بسم أبون ودن منفس قدسن حدا أملاك أمين زخبركم سدرا እግዚአብሔር أملاك كبرات أبوتات أحوات أديتات كم يحديركم እግዚአብሔር نزس عزيز صحنا تحلونا كبر مسكنان يخنو بروح قدوس كسنبت كيران دما يقبرلنا حراي لما أنتي كم فار እግዚአብሔር نشي دمس እግዚአብሔር زولت مرتكن مهارنا እግዚአብሔር كمهرنا كقصصنا قدوس فادو يخون لما أنت نقبر أرستي እግዚአብሔር مسخا أيومو أي تفرح زول كوني أبتم بيت إرمياس مراب حادة فوق شمونته كم زبل تصحيفلنا له السخاء مأنتي كنا قفكا مسخا أيومو أي تفرح يبل እግዚአብሔር يبلنا سلته هي وقالوا እግዚአብሔር أملاكنا زخبرة تمسكنا يخون እግዚአብሔር أملاكنا نمن كنفرح كم زلنا أما صحاف قدس صبو غيرو نغيرنا يو السخاء كم تأوين جيل ماتيوس مراب عسرته تصحيفو زلو نتسكان نفسن قتيلون عبسيول كدر بزخيل እግዚአብሔር أملاك دا أمبر نسب كنفرح كم زيبلنا تأزيزنا لنا مالتي نمن تاين ترأيلنا نግዚአብሔር مفرح أب صدق يزنبر نسب مفرح جن أب حاتيات يزنبر نግዚአብሔር مفرح كاب حاتيات كم تقال مالت كم تهدم قبلك كم يوسف نسب مفرح جن بحاتيات كم تسامع يزقبلك زي أبنا زخوننا نا يوسفي نتاسويت نقص سلا زي فرحة بنت إلياس زخون نقرت قبرني إلو كيف فرحة نግዚአብሔር سلا فرحة أبلع الحاتيات كقالب نارينا يوم مالتي እግዚአብሔር مفرح نግዚአብሔር مفرح مالت نخيك أصعكا برعدي مرعاد ويكا مجوكان مالت هيكونن انتهي دا نግዚአብሔር مخبار مالتي نግዚአብሔር مخبار مالت كا نግዚአብሔር مزاز مالتي نግዚአብሔር مزاز كا كاب كفو كاب حاتيات مرحا نحاتيات فصم مزلقان مصيافن يزطقالل مالتي نسب مفرح جن أما فنطرا يزوتو حاتيات كاي نقبرون كنفرح علنا مغنياتو حاتيات كابتي زفقرنا غويتنا إيسوس كريستوس كفلينا زخيل كمي بتنقاغي كنبر كم زلنا كنسوع لنا مالتي እግዚአብሔር منفس قدوس كا كابز ነገር ዚ كدغفنا وترو مسانا እዩ مالتي سب نغزيو كفرارحكا زخيل برغز كقتلكا كاسركا كهرمكا سراح وي مغب خلأكا يخيل እዩ ካልእ ስቃይውን ኣብዚ ሓፂር ዕድሜና እዚ ከውርደልና ይኽእል እዩ እዚ ብዓይነ ስጋ ክረአ ከሎ ብሓቂ ቀሊል ነገር ኣይኮነን بعين منفس مسرئة مستي تراليلنا زلو سماعو كبر كنا تعصر كله جن عزي قليليو كم تهورا قدس باولوس غيرو كم هورات مكرات صقبه كل علو يلكا زحسب هيكونن منفساو عينتو تخفيتو سلاز نبره جن نتزغاطمو زنبره عزي كبيد مكرا نينوح عامات سقاي انتايلو የተሻዓ ዝሓለፈን ቀሊልን ጸባና ኢሉ ገሊጽዎ ማለት እዩ ዝገርም ነገር ስለዚህ በተዘጋጥሞ መከራ ፈሪሑ ወንጌል መስባኽ ኣይሓደገን እኳ ደኣ ሞይቱ ኢሎም ጎሲሶም ካብ ከተማ መሳውጽዎ ተመለሱ ናብቲ ከተማ ኣትዩ ወንጌል መስባኽ ዝቀጸለሉ ግዜታት ኩነታት ወነይሩ ማለት እዩ ስለዚህ ኣዒንትና ተኸፊቱ ረዝነትን ክብርናይቲ ተላሊልና ዘሎ ሰማያዊ ኣኽሊል እንተራሪናዮ በተናይ ሰባት مفرح كابز أخلي زي منتان كين سنخل بتبعاتنا قعزنا خنقصل زلنا توصانا نجر من انتاي غيرو وي كماي غيرو يفرار حكا يكونن تايرا እግዚአብሔር عين تخاخبيتو إذا تداليلكا زلو بلوص رزين كبري انت دا ريخايو نز خبرزي بزخونه مدراوي يكون بزخونه مدراو خبري يكون ولا مفرح ناي سبات احليفكا خطبو فقادنيا خطخون يبلكان سلازي እግዚአብሔር عينتخ نخفتلكا نتتداليلكا زلو كبري نتتداليلكا زلو صقا منتان كتريو እግዚአብሔር عينتخ خفتلكا وتر خصلي قباكا بمنفسو غيرو تبعات كملأكاون ጸሎትካ ፈጽምካ ከተቋረጽ ከተባትህ يبلكان مالتيو زين ترى غيركا እግዚአብሔር حيل እግዚአብሔር ምስ ለበስካ በተብዓት ክትወጽይኻ ማለት እዩ እግዚአብሔር ስለተ ያውቃሉ ዝኸበረን ተመስገነ ይሁን ስለዚህ ከም ኢዮብ
እግዚአብሔር የዳእየ እዩ ሰብከ እንታይ ከይገብረኒ ከነበል ይግባአና እግዚአብሔር ስለዚ ያውቃሉ ዝኸበረን ዝተመስገነን ይሁን ወእግዚአብሔር አምላከይ ንዓኻ ጥራይ ምእንቲ ክፈርሃካ ሙሉእ ዘመነይ ብቅዱስ ፍርሃት ክመላለስን ንስኻ ኩሉ ግዜ ምሳይ ከም ዘለኻ ከኣምንን ጸጋኻ ከተብዝሓለይ እልምነካ ኣለኹ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን